میݙا پیارا بھرا جناب غفار خان بولانی اڄ اپݨے ہنبھا تے چوٹی بالا دے وچ اپݨے کاروبار دے اݙے تے ٻیٹھے تھیا۔ یوٹیوبر ہے، میݙے وسیب دی خوبصورت، خوبصورت ذہنی طور تے پاکیزگی نال دوستیں اچ ملاپ کرݨ والا ہک سڄݨ ہے، جیڑھا ایں یوٹیوب دی دنیا تے ڈھیر ݙیہاڑے اڳوں پچھوں ایویں کجھ چکویندا رہ ڳئے۔ میں آکھیا، میݙے باقی دوستیں آکھیا، نہیں، اینکوں آپ کوں وی محسوس تھئے۔ اے سمجھو جو ڈالر کڈھواوݨ دی حد تک ڳیا کھڑا ہا۔ ولا کجھ اپݨے مصروفیات دی ہوندے ہن، سب توں وݙا آڑے ہتھ آ ویندا ہا، او ہا بے روزگاری، پریشانی، مہنگائی۔ بہرکیف، اساݙی حکومت وقت کوں اے ݙیکھ، ہتھ ٻدھی ٻیٹھوں، مہربانی کرو، کم از کم، کم از کم اساں جیڑھے پرائیویٹ دے طلبے پرائمری دے طبقے ہیں یا اساں مڈل کلاس دے طبقے ہیں، یار اساݙے اتے ترس کرو، اللہ واسطے ترس کرو۔ کھاوݨ واسطے جو شے ضرورت ہے، اے شے انہاں کوں کم از کم سستا کرو۔ ولا ساݙے جیڑھے وسبے دے سردار ہن، جیڑھے ساݙا رول کردار کر سڳدن، جیڑھے اسمبلی اچ ونڄ کے ساݙی دھاں سݨوا سڳدن، اللہ تے یقین ہووے، ایں ٹائم بالکل چپ سادھی ٻیٹھن پئے۔ ساݙے بارے کوئی ہک ڳالھ وی کائنی کریندے پئے۔ ساݙا انتقام کیا تھیسی؟ اساں اڄ وی، اساں اپݨے وسیب دے ہݨ سرداریں نال کھڑے ہیں، جیڑھے ساکوں ایں ٹائم ساݙے منہ نہیں پئے لڳدے، منہ لیندے وی نہیں پئے۔ حال ہی کیا ہے؟ اپݨے خرچے، اپݨیاں پارٹیاں، اپݨیاں۔ اللہ تے یقین کرو، چوٹی ترین دا ایں ٹائم مسلسل ہک مہینہ تھیوݨ والا ہے، بالخصوص بھٹے کالونی دا مسلسل ہک پورا مہینہ تھیوݨ والا ہے، جنہاں کے پاݨی کائنی، بالکل کائنی۔ میں کائنی تے میݙی فیملی کوں کݙاں مُل گھنݨا پوندے۔ اگر میں موجود ہاں تے میکوں کہیں پاݨی سکیم توں پاݨی بھرݨا پوندے۔ گھر گھر دے وچ کنیکشن وی لڳے کھڑن، میٹر کٹے لتھن۔ سردار صاحب، ساݙے سارے پیو تھی ڳیو ہوئے، جیڑھے ݙیہاڑے تساں ووٹ تے ہوسو، تہاݙے رزلٹ تہاݙے منہ تے مریسوں۔ اساں اڄ وی تہاݙے ووٹر ہیں، کل وی تہاݙے ووٹر ہاسے۔ تساں اگر اساکوں نوے اگر کہیں کھاتے ڳݨدے، ساݙے واسطے تساں ساݙی دھوڑ دے برابر ہی نوے۔ ساݙے حقوق کھوسو، ساݙے پیو نوے لڳدے، تہاکوں اساں تاجے تے ملیسوں۔ اساں ولا ہی مؤدبانہ گزارش ٻیٹھے کردوں، اپݨی سرداری کم از کم ݙکھاؤ سہی، سرداری ساݙے تے چڑھ ٻہݨ والی نہ ݙکھاؤ، اپݨی رعایا کوں، عوام کوں پتر اولاد سمجھ کے ساکوں ساݙیاں سہولتاں ݙیو۔ اور میݙا پیارا بھرا غفار خان ہے، اور کیمرہ مین میݙا اسامہ خان لغاری ساݙا کیمرہ تے سنگت کرݨا پئے۔ تہاݙے وی اگر علاقے دا کوئی مرحومیاں ہن یا کوئی سنیہا حاکم وقت کوں، حکومت کوں یا اپݨے وسیب دے کہیں سردارے کوں کوئی جائز حد تک ݙیوݨ چاہو تاں تہاݙے تے مکمل حق حاصل ہے۔ حاجی صاحب، جیڑھیاں محرومیاں لکیاں چھپیاں کائنی، تہاݙے سامݨے ہن، جیڑھے مسائل وی ہن، تساں وی بہتر ڄاݨدو، تہاݙا وی علاقہ ہے، پاݨی دا بحران، بجلی دا بحران، مہنگائی کوں ہک تساں چھوڑ ݙیو۔ اگر بجلی ساکوں مہنگی ݙیندن، بجلی پوری ݙیون تے سہی ساکوں کم از کم۔ کل 2 وڄے دی مسلسل بجلی کائنی، ہݨ ایں ٹائم 9 تھیندے پئن، کل ݙینہہ دے 2 وڄے دی کائنی۔ اے شہر ہے، شہر دا جیڑھا واٹر سپلائی ہن، پاݨی ہے، او بالکل مسلسل بند ہے انہیں گرمیاں دے وچ۔ اور ہک تے ݙوجھا، اے ملیریا تھیندا پئے، ملیریا تھیندا پئے انہیں مچھریں دی وجہ کنے، گرمی دی وجہ کنے۔ ہݨ کل 2 وڄے دی بجلی کائنی، چھوٹے چھوٹے ٻال ہن، رات کوں بغیر بجلی دے کیویں گزار سڳدے ہوسن؟ کلہوکا پاݨی کائنی، لوگ پاݨی دی بوند بوند واسطے ترسدے پئن۔ اتھاں ہک جیڑھے پاݨی the water level ہے، 300 توں گھن 400 توں واٹر لیول ہے۔ نہ کوئی ایہو جہاں کنواں ہے، نہ کوئی چشمہ ہے، جیندی وجہ کنے انسان اپݨی ضروریات پوری کرے۔ اڄ ولا جمعے دا ݙینہوار ہے، اتنا ہے کہ بندے کنے غسل جوڳا پاݨی وی کائنی کہ غسل کر کے جمعہ ونڄ پڑھے۔ بقایا حالات تہاݙے سامݨے ہن، کوئی ایہو جہاں سسٹم کائنی۔ اگر سکول کوں ݙٹھا ونڄے تاں اتھاں 11 وڄے ٹیچر یا جیڑھیاں استانیاں ہن، 11 وڄے اتھاں آندن۔ کل وی میں انہیں کوں تے غور کیتے ݙٹھے، میں کہ انہیں دی ویڈیو بݨینداں، انہیں دی کیری گاݙی کوں جھل کے، ول میں ہک مناسب نہیں سمجھا کہ اتھاں ساݙیاں دھیریں بھیݨیں ٻیٹھیاں ہوندیاں ہن، عزت دار ہوندن۔ لہذا تعلیم دا جیڑھا محکمہ ہے، ایجوکیشن دا، انہاں دے جیڑھے وی آفیسران ہن، انہاں کنے ساݙی گزارش اے ہے کہ تساں چوٹی بالا دے جیڑھیاں استانیاں ہن یا استاد ہن، تھوڑا جہاں انہیں کوں ݙیکھو تے سہی، انہیں کوں چیک تے کرو، او کتنا وڄے آندیاں پن، کتنا ڈیوٹی ݙیندیاں پن۔ اے میݙی دکان جیڑھی ہے نا، مڈل سکول ہے چھوہریں والا، انہیں دے روڈ دے اُتے وے، اور میں روز ݙیہداں کہ او 11 وڄے آندن، 12:30 وڄے انہیں دی کیری او واپس لڳیاں ویندن۔ اگر ایویں سرکاری استاد ہن، او وی ایویں وین۔ تعلیم دی شرح چوٹی بالا دے وچ ایں ٹائم 0% کھڑی ہے۔ اور 1995-90 کنے گھن کے ایں ساݙے چوٹی بالا ہائی سکول دے وچ کہیں ٻال میٹرک نہیں کیتی۔ اگر کوئی ٻال میٹرک کریندے تاں او پرائیویٹ سکولیں وچوں پڑھدا پیا ہوندے، سرکاری داخلے اتھاں ویندن سکول بچاوݨ واسطے، استاد اپݨی اتھوں دی عزت بچاوݨ واسطے، ہیڈ ماسٹر اپݨی عزت بچاوݨ واسطے پرائیویٹ ٻالیں دا، چوٹی زرین کنے ٻالیں دا داخلے اتھاں ہوندن، لیکن او بیسیکلی ہوندے چوٹی زرین، کوٹ چھٹے، دیرے دے ہوندن۔ لیکن اتھوں دے جیڑھے ٻال ہن، اڄݨ تک انہیں میٹرک پاس نہیں کیتی۔ حالات تہاݙے سامݨے ہن۔ اے تہاݙا جیڑھا تہاکوں اے سی ہوندے، ضلعی کمشنر مجسٹریٹ تہاݙے اے سی صاحب ہوندن، او تہاکوں کوٹ چھٹہ دا سانگے سرور صاحب ہوندن؟ کوٹ چھٹہ ہوندے۔ انہاں دا کوئی میکانزم ہے کہ کہیں آ تے اتھوں دے تجاوزات کوں یا اتھوں دا کوئی ضرورت صرف اشیاء کوں کوئی کنٹرول کرݨ واسطے کوئی اتھارٹی آندی ہووے یا تعاون کریندی ہووے؟ کوئی چیز وی کائنی، تاں قانون ناں دی کوئی چیز وی نظر وی نہیں آندی۔ کوئی ادارہ ہے، ہر بندہ اپݨی من مانی کریندا پئے۔ اگر ہسپتال ہے، اوندے وچ ونڄو پئے، تہاکوں بخار دی گولی نہ ملسی، نانگ دا ٹیکہ نہ ملسی، کتے دا ٹیکہ نہ ملسی، سر دے درد تک گولی وی کائنی میسر۔ اور انہیں ڈاکٹریں دا وی ایہو حال ہے، 12 وڄے، 11 وڄے اوسن، اپݨی مرضی دے اتے ٻہسن، چائے پیسن، اخبار پیسن، لڳے ویسن۔ اور اتھاں نہ کوئی افسران آندے آ کے چیکنگ کرے ہسپتال دا یا سکول دا یا ٻئے جتنا وی سرکاری اتھاں دفاتر ہن، تے کوئی چیز وی اتھاں کائنی۔ لیکن اساں تاں ایویں سمجھدے سے اساں آزاد اڄݨ وی کائن سے، انگریز کنے آزاد تھئے سے تے انگریزیں دے جیڑھے غلام ہن انہیں کنے آزاد کائن سے تھئے۔ تہاݙے سامݨے ہن، اے جیڑھا علاقہ ہے سارا تمن لغاری ہے، اور اے سمجھ لغاری سرداریں دا اپݨا گھر وی ہے۔ تہاݙے سامݨے ہن حالات، روڈ، پاݨی، بجلی، ٻئے مسائل سارے اتھاں ایویں۔ تساں ہݨ چوٹی بالا اچ ٻیٹھو تے تھوڑا جیہاں دیہات آلے پاسے نکلو، لوکیں دیاں زندگیاں ݙیکھو، او کیویں زندگیاں بسر کریندے پئن۔ الیکشن دے واری آ ویندن، سارے سردار، جتنا وی سردار ہے، لغاری ہے، کھوسہ ہے، گرچاݨی ہے، دریشک ہے، مزاری ہے، او آ کے اپݨے ووٹ گھن ویندن، 5 سال تک او ولا نظر نہیں آندے۔ ہݨ ایں مہنگائی دے جیڑھے حالات گزردے کھڑن، 300 کئی روپے لیٹر ڈیزل پٹرول ڳیا کھڑے، 150 روپے کلو اٹا ڳیا کھڑے، اتھاں ولا کوئی قانون ناں دی چیز موجود کائنی۔ جیڑھا بندہ جیڑھی شے جیڑھے ریٹ دے اتے ݙیندا ٻیٹھے، اوندے کنے کوئی پچھ پچھیت کائنی۔ اتھوں دے جیڑھے لوگ ہن، کاروباری ہن یا مقصد ہے جیویں ہن تھوڑے بڑے، او وی کہیں فرعون کنے گھٹ کائنی۔ اگر سبزی چا اوسن مثال دے طور دے اتے، او 10 روپے گھٹ نہ کرسن، ڳل ویسی اروڑی دے اتے اچھل سٹیسن، تے او گھٹ نہ، نہ ہی نہ کریسن۔ میں ہک سبزی والے کنے پچھیا، او چنڳی بھلی ریڑھی فروٹیں دی، سبزی دی گند دے وچ سٹیندا کھڑا ڳلی دی۔ میں کہیا، یار، اے کیوں ایں کریندا پئیں؟ ڳل ڳئی ہے، 10، 20 روپے سستا کرے ہا۔ اوں آکھیا، اے اڄ تہاکوں سستا ݙیواں، ولا تساں سویرے ساکوں آکھو سستا ݙے۔ ساری ایوریج نکتی پئی، اساں ایکوں گند تے سٹیسوں، ڳلیسوں سہی، لیکن کہیں غریب کوں فائدہ نہ ݙیسوں۔ سڄݨو، اساں ہک نشاندہی کرݨی ہئی جو اے ساݙیاں وسیب دیاں محرومیاں ہن۔ جو سوشل میڈیا نال میرا بھرا ڈھیر سارا ایکٹیو رہ ویندے اور اتھوں دے پورے علاقے دا جائزہ چا کے ہی ڳالھ کریندا ٻیٹھا ہوندے، اپݨی طرفوں کوئی ڳالھ نہیں پئی تھیندی ہوندی۔ میݙا کم ہا نشاندہی کرݨا، باقی ارباب اختیار دا کم ہے کہ او ساݙے اتے ترس آلا حساب ہتھ رکھن یا او فرعونیت ہی مسلط رکھن۔ بہرکیف، آوݨ والا وقت فیصلہ کریسی کہ کہیں کیڑھے، ساکوں کہیں پارٹی نال تعلق نہیں، کہیں پارٹی نال۔ ساݙا اوہی سڄݨ ہوسی، خیر خواہ ہوسی، جیڑھا ساݙیاں محرومیاں دے بارے آواز، کم از کم آواز تاں اٹھاون۔ میں صحافی برادری کنے وی گزارش کریساں اور سارے دوست، جتنا وی سارے ڈی جی خان دے دوست ہن، صحافی، سارے نال رابطہ وی ہے، ہک ٻئے نال سلام دعا وی ہے، ڄاݨدے وی سے، لیکن انہیں کنے گزارش کریساں، تساں آ کے ایں علاقے دا وزٹ کرو۔ تہاݙا حق بݨدے، تہاݙا فرض بݨدے، تہاݙا اے حق نہیں بݨدا کہ تساں کہیں آفیسر دے کٹھے سیلفی بݨا کے فیس بک دے اتے اپلوڈ کر ݙیو، فلانا بندہ گریٹ، فلانا بندہ گریٹ۔ لیکن صحافی دا کم ہوندے محرومیاں کوں اجاگر کرݨا۔ تے اے نہ سوچن کہ چوٹی بالا ساݙا علاقہ کائنی، اساں ڈی جی خان وسدے سے، چوٹی زرین وسدے سے، سخی سرور وسدے سے یا ملتان وسدے سے یا پاکستان دے کہیں کونے۔ اگر کتھائیں وی محرومیاں ہن، کوئی چیز وی ہے، او پاکستان دے وچ ہن، او صحافی دا حق بݨدے، صحافی دا فرض بݨدے، اوکوں اجاگر کرے، اوں مسئلے کوں ہائی لائٹ کرے۔ اور ماشاءاللہ سارے جیڑھے اڄ کل دے صحافی ہن، او صرف کاپی پیسٹ دے اتے ٻیٹھن تھئے۔ کہیں بندے ایویں پوسٹ کر ݙتی ہے، ٻیا بندہ ایویں جلدی دے وچ کاپی کر کے اوکوں لا ݙیسی اور اوندی تحقیق نہ کریسی، اوندی کجھ نہ کریسی، بس جیندا جیویں دل آہدے او اوویں کر چھوڑیندے۔ اساں ہی امید نال ہیں کہ ساݙی ڳالھ بالا حکام تک وی پہنچسی اور ساݙا ݙکھ سݨیا وی ویسی۔ وت نویں ویڈیو نال انشاءاللہ ملسوں۔ پاکستان زندہ باد۔